الحصة الرابعة نص حول الموضوع. نص حول الصف، ونفس الحوار ما درسنا في هذه الحصة، وہی حوار ہے، اس کو تھوڑا سا ترتیب دیا ہے، ایک قصہ بنایا ہے۔ آپ بھی اس طرح اس موضوع پر ایک نص لکھیں گے۔ اگر آپ کے کلاس میں اس طرح کوئی واقعہ ہوا ہے، فرضی قصہ آپ لکھ کے کسی اور کا لکھ کے، لیکن اس طرح لکھنے کی کوشش کریں، چند سطریں، ٹھیک ہے، اور پھر اس کو بھیجیں گے۔ دخل المدرس في صفنا اليوم وسأل المراقبة. دخل المدرس في صفنا أي في فصلنا اليوم وسأل المراقبة الأميرة: هل حضر جميع الطلبة يا أيها المراقب؟ فأجابه المراقب: نعم، حضر الجميع غير زيد وعمر. زید اور عمر کے علاوہ باقی حاضر ہے۔ أما زيد فهو مريض أصابته الحمى، يعني هو محموم واشتد مرضه. وأما عمرو فلا علم لي به، لا علم لي به، ولم يأخذ الرخصة أيضا. فغضب عليه المعلم، استاد جی کو اس پہ بہت غصہ آیا۔ وقال سجلہ غائبا الآن، ابھی اس کو غیر حاضر کرو۔ وَأْتِنِي بِهِ، وَأْتِنِي بِهِ، اس کو لے آؤ، غدا حینما يحضر، جب آئے گا۔ ثم التفت المدرس إلى الطلاب الغائبين بالأمس. ثم التفت المدرس، پھر استاذ متوجہ ہوئے، إلى الطلاب الغائبين بالأمس، پچھلے دن جو غائب طالب علم تھے ان کی طرف۔ فسأل سلمان، سلمان سے پوچھا: أين كنت بالأمس؟ فأجاب سلمان: كنت مرخصا يا معلمي، میں تو رخصت پہ تھا۔ فقال الأستاذ لنا: عليكم أن تواظبوا على الحضور. واظب يواظب أي داوم يداوم، أن تداوموا على الحضور. وإياكم أن تتأخروا عن الدروس يا طلاب. خبردار، ٹھیک ہے، یعنی لا تتأخروا عن الدروس يا أيها الطلاب. ثم فتحنا الكتب ودرسنا درسا جديدا، أي ودرسنا، استاذ نے ہمیں پڑھایا، درسا جديدا، نیا سبق، ٹھیک ہے۔ فتحفظون هذا ثم تكتبون نصا جيد مثل هذا النص وتزيدون فيه بعض الجمل والمفردات من عند نفسكم.